A 20 dm cube cylinder is filled with 4.25 moles of oxygen gas and 12 moles of helium gas at 25 degrees centigrade. Calculate the total pressure of the mixture and partial pressure of oxygen and helium gases in the cylinder. هاڻي پهريان ٽوٽل پريشر معلوم ڪبو ٻنهي مولس کي مڪس ڪري ۽ پوء وري الڳ الڳ هائڊروجن جو ڪيترو آڪسيجن جو ڪيترو پريشر آهي ۽ هيليم جو ڪيترو پريشر آهي. هاڻي ڏسو volume V is equal to 20 D M cube. هاڻي moles of oxygen 4.25 moles of oxygen moles of O2 is equal to 4.25 mole and moles of helium 12 moles of helium 12 mole at 25 degrees centigrade. T is equal to 25 plus 273 ته اهو ٽوٽل ٿي پوندو 298 ڪيلون. هاڻي جو ٽوٽل پريشر فائنڊ ڪرڻو آهي ته ٻنهي جا مولس پلس ڪبا، ته مولس کي پلس ڪيون. هاڻي لکنداسون N T total mole is equal to moles of helium moles of oxygen. پهريان آڪسيجن وارو ڪيون 4.25 پلس 12 ته ٽوٽل مولس ٿي ويا پنهنجا 16.25، 16.25 مول ٽوٽل مول۔ هاڻي پريشر فائنڊ ڪرڻو آهي پاڻ کي، جنهن ۾ واليوم ٽيمپريچر پريشر هڪ دفعو اچن ته P V is equal to N R T استعمال ٿيندي۔ هاڻي ان ايڪويشن ۾ جيڪڏهن ٽوٽل مول استعمال ڪنداسون ٽوٽل پريشر اچي ويندو جنهن جا، پر جيڪر آڪسيجن جو پريشر استعمال آڪسيجن جو مول استعمال ڪيون ته آڪسيجن جو پريشر فائنڊ ڪري سگهون ٿا، هيليم جا مول استعمال ڪيو ته هيليم جو پريشر۔ هاڻي پهريان ٽوٽل پريشر ٿا ڪڍون۔ ڏس P T total pressure is equal to sorry P V is equal to N, N کي لڳائينداسون T, N total moles R T. هاڻي پريشر فائنڊ ڪرڻو آهي ته P T is equal to N R T upon V. N T هاڻي مول گهڻا ٺهي پيا پنهنجا 16.25 ٽوٽل مول into 0.0821 into temperature 298, this whole is divided by volume 20 and total pressure۔ هاڻي مٿي کڻي اچونس، هنن سڀني کي ملٽيپلائي ڪيون پاڻ ۾ 16.25 0.0821 انٽو 298 ڊوائيڊ ڪيونس 20 سان ته اهو ٽوٽل پريشر پي ٽي جو ويليو ٿو اچي پنهنجو 19.878 ايٽماسفيئر۔ اهو آهي ٽوٽل پريشر۔ هڪڙو آنسر ته اهو اٿس۔ ٽوٽل پريشر فائنڊ ڪيون، هاڻي partial pressure of oxygen and helium. ان جي لاء ڏسو پارشل پريشر آف آڪسيجن اهو فائنڊ ڪرڻو آهي۔ ان جي لاء ڊيٽا ٺاهيون الڳ سان۔ پارشل پريشر آف آڪسيجن لاء moles of oxygen, moles of oxygen 4.25، total mole N T جيڪو پهريان به لکي آيو 16.25 ۽ ٽوٽل پريشر، ٽوٽل پريشر گهڻو اچي ويو پنهنجو 19.878 ايٽماسفيئر۔ هاڻي پارشل پريشر فائنڊ ڪرڻ جي لاء هڪڙو فارمولا آهي جنهن جو پريشر ڊوائيڊ باء ان جا مول، سامهون ٽوٽل پريشر ٽوٽل مول۔ هاڻي لکون ٿا pressure of oxygen moles of oxygen equal to total pressure divided by total mole. هاڻي آڪسيجن جو پريشر فائنڊ ڪرڻو آهي ته pressure of oxygen is equal to P T upon N T ۽ into moles of oxygen N O two. هاڻي ويليوز رکون، ٽوٽل پريشر 19.878 divided by total moles 16.25، total moles, total mole 16.25 multiplied by moles of oxygen، oxygen mole 4.25، 4.25۔ هاڻي ان کي ملٽيپلائي ڪيون 4.19.878 into 4.25 divided by 16.25، the pressure of oxygen, this is pressure of oxygen، اهو اچي تقريبن 5.199، 5.19، this is the atmosphere۔ هاڻي وري پريشر آف هيليم، هتي اسان pressure of helium find ڪرڻو آهي۔ هاڻي ساڳي ايڪويشن استعمال ڪندي جي هن جي لاء ڊيٽا لکون الڳ سان، ته مولس آف هيليم پهريان به لکي آيا آهيون 12، total mole N T 16.25، 16.25 and total pressure P T 19.878۔ هاڻي ساڳي ايڪويشن استعمال ڪندي جنهن جو پريشر ان جا mole, pressure of helium, moles of helium, سامهون total pressure total mole, total pressure divided by total mole. هاڻي pressure of helium is equal to P T upon N T, moles of helium هيڏانهن اچي ملٽيپلائي ڪندس مولس آف هيليم۔ هاڻي pressure of helium is equal to P T 19.878، moles of helium 12، divided by N T 16 point total moles 16.25، this is mole, this is atmosphere 16.25۔ The pressure of helium اچي ٿو هن کي 19.878 into 12 divided by 16.25 ڪيون ته اچي ويندو 14.679 atmosphere۔ ان ايڪويشن سان پريشر اچي ٿو، پر هاڻي هي ايڪويشن ڪافي لينڌي ٿي وئي، پر جيڪڏهن هن کي هيئن ڊائريڪٽ ڪرجي، هڪڙو پريشر فائنڊ ڪري ورتوسون ته پوء Dalton's law of partial pressure چئي ٿو total pressure P T is equal to sum of partial pressures, pressure of O two plus pressure of helium. هن ايڪويشن سان به فائنڊ ڪري سگهجي ٿو آساني سان۔ هاڻي pressure of helium is equal to total pressure minus, sorry, this is the pressure of oxygen, total pressure minus pressure of oxygen۔ Total pressure مان آڪسيجن جو پريشر مائنس ڪيون ته هيليم جو پريشر ملي پوندو، پر هتي جيڪر ڪري ڏسونس مائنس ته pressure of helium is equal to total pressure جيڪو پهريان فائنڊ ڪري آياسون 19.878، 19.878 minus pressure of oxygen 5.199، 5.199۔ هاڻي جيڪر هاڻي پريشر آف هيليم اچي ويندو، هاڻي 19.878 مائنس 5.199 جيڪر اهو مائنس ڪيون تڏهن به جواب اچي ويندو پنهنجو 14.679 ايٽماسفيئر۔ ٻنهي طريقن سان پريشر فائنڊ ڪري سگهجي ٿو۔ جي هيء ايڪويشن استعمال ڪيون ته به ٺيڪ آهي، پر جي Dalton's law of partial pressure واري ڪي total pressure is equal to sum of partial pressures ته پوء total pressure is equal to partial pressure of oxygen plus partial pressure of helium. Helium جو پريشر هيڏانهن کڻي وڃون، پي ٽي مان مائنس ٿي ويندو، يا پي او ٽو هيڏانهن کڻي وڃون ته اهو مائنس ڪري، هيليم فائنڊ ڪرڻو آهي ته آڪسيجن مائنس ڪري ٿا وٺون۔ هاڻي هن طريقي سان جواب ڪڍي سگهجي ٿو، پر جواب ٻئي ساڳيا آهن، جيڪو آسان لڳي اهو استعمال ڪجي۔